आओ सीखें कुरआन, आओ सीखें कुरआन, आओ सीखें कुरआन, आओ सीखें कुरआन। अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। उम्मीद करता हूँ कि आप सब खैर आफियत से होंगे। आज हम मदनी कायदे के सबक नंबर 6 को पढ़ेंगे। सबक शुरू करने से पहले हम साबिका सबक की दोहराई कर लेते हैं। साबिका सबक में हमने पढ़ा था दो ज़बर, दो ज़ेर, दो पेश को तनवीन कहते हैं। जिस हर्फ पर तनवीन हो उसे मुनव्वन कहते हैं। तनवीन नून साकिन होता है जो कलमे के आखिर में आता है, इसलिए तनवीन की आवाज नून साकिन की तरह होती है। चले आए सबक नंबर 6 को शुरू करते हैं। इस सबक को पढ़ने से पहले ये बात याद रखिएगा कि इसके अंदर साबिका सबक का इजरा है, यानी इसके अंदर हमें हुरूफ मुस्तालिया, हुरूफ सफीरिया, हुरूफ शफविया, जितने भी कवायद हम पढ़ चुके हैं उन सबको मद्देनजर रखते हुए पढ़ना है। चले आए सबक शुरू करते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। نون زبر ن زا زبر زا نز لام زبر لا نزل خا زبر خا لام زبر لا خل قاف زبر قا خلق صاد زبر صا دال زبر دا صاد قاف زبر قا صدق یا زبر یا دال زبر دا ید کاف زبر کا یدک با زبر با لام زبر لا بلا غین زبر غ بلغ طا زبر طا با زبر با طب عین زبر ع طبع جیم زبر جا عین زبر ع جع لام زبر لا جعل فا زبر فا عین زبر ع فع لام زبر لا فعل نون زبر ن وا زبر وا نوا را زبر را نور ذال زبر ذا کاف زبر کا ذک را زبر را ذکر کاف زبر کا سین زبر س کس با زبر با کسب حمزہ زیر ای با زیر بی ای بی لام زیر لی ای بلی را پیش رو سین پیش سو رسو لام پیش لو رسولو صاد پیش صو حا پیش حو صحو فا پیش فو صحف ثا پیش ثو لام پیش لو ثلو ثا پیش ثو ثلث
سین پیش سو دال پیش دو سودو سین پیش سو سودسو حا پیش حو را پیش رو حرو میم پیش مو حرم را پیش رو با پیش بو ربو عین پیش عو ربع حا زبر ح میم زیر می حمی دال زبر دا حمید خا زبر خا طا زیر طی خطی فا زبر فا خطیف میم زبر ما لام زیر لی ملی کاف زیر کی ملکی تا زبر تا زا زیر زی تزی دال زیر دی تزیدی تا زبر تا جیم زیر جی تجی دال پیش دو تجیدو یا زبر یا لام زیر لی یلی جیم پیش جو یلی جو قاف پیش قو تا زیر تی قوتی لام زبر لا قتل سین پیش سو حمزہ زیر ای سوئی لام زبر لا سئل قاف پیش قو را زیر ری قوری حمزہ زبر ا قرئ قاف زبر قا میم زبر ما قام را زیر ری قمری کاف زیر کی با زبر با کی با را پیش رو کی برو حا پیش حو شین زیر شی حوشی را زبر را حشیر حمزہ زبر ا حا زبر ح اح دال دو زبر دن احدن میم زبر ما را زبر را مرا ضاد دو زبر ضن مرضا عین زبر ع میم زبر ما عم لام دو زبر لن عملا ها پیش ہو دال دو زبر دن ہدن طا پیش تو واو دو زبر ون طون قاف پیش قو را
دو زبر رن قرن میم زبر ما سین زبر سا مس دال دو زیر دن مسد ثا زبر ثا میم زبر ما ثم نون دو زیر نن ثمن سین زبر س خا زبر خا سخ طا دو زیر طن سخط ضا پیش ضو لام زبر لا ظل لام دو زیر لن ظلل فا زیر فی حمزہ زبر فئ تا دو زیر تن فئت عین پیش عو نون پیش نو عنو قاف دو زیر قن عنق نون زبر ن فا زبر فا نف را دو پیش رن نفر صاد زبر صا میم زبر ما صم دال دو پیش دن صمد غین زبر غا ضاد زبر ضا غضا با دو پیش بن غضب لام زبر لا عین زیر عی لعی با دو پیش بن لعب حمزہ پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نن اذن کاف پیش کو تا پیش تو کتو با دو پیش بن کتب دال زبر د را زبر را در جیم زبر ج درج تا دو زبر تن درجتن قاف زیر قی را زبر را قیر دال زبر د قرد تا دو زبر تن قردتن عین زبر ع لام زبر لا على قاف زبر قا علق تا دو زیر تن علقة سین زبر س فا زبر فا سف را زبر را سفر تا دو زیر تن سفرت شین زبر ش جیم زبر ج شج را زبر را شجر تا دو پیش تن شجرتن قاف زبر قا
تا زبر تا قطر را زبر را قطر تا دو پیش تن قطرتن آؤ سیکھیں قرآن، آؤ سیکھیں قرآن۔